ጆባን ህፃናት ማዕዲ አሃዛት عسرته شدوشته عسرته شدوشته عسرته شدوشته حاده كلته سلسته أربعة حموشته شدوشته شوعته شمونته تشعته عسرته عسرت حاده عسرت خلته عسرت سلسته عسرت أربعة عسرت حموشته عسرت شدوشته عسرته شدوشته حاده قتلي كلته سلسته أربعة حموشته شدوشته شوعته شمونته تشعته عسرته عسرت حاده عسرت خلته عسرت سلسته عسرت أربعة عسرت حموشته عسرت شدوشته عسرت شدوشته قوتلي عسرته شوعته እንደገና عسرته شوعته حاده كلته سلسته أربعة حموشته شدوشته شوعته شمونته تشعته عسرته عسرت حاده عسرت خلته عسرت سلسته عسرت أربعة عسرت حموشته عسرت شدوشته عسرت شوعته عسرت شوعته حاده قتلي كلته سلسته أربعة حموشته شدوشته شوعته شمونته تشعته عسرته عسرت حاده عسرت خلته عسرت سلسته عسرت أربعة عسرت حموشته عسرت شدوشته عسرت شوعته عسرت شوعته قوتلي عسرت شوعته قوتلي عسرته شمونته عسرته شمونته عسرته شمونته حاده كلته سلسته أربعة حموشته شدوشته شوعته شمونته تشعته عسرته عسرت حاده عسرت خلته عسرت سلسته عسرت أربعة عسرت حموشته عسرت شدوشته عسرت شوعته عسرت شمونته عسرت شمونته حاده قتلي كلته سلسته أربعة
حموشته شدشته شوعته شمونته تشعته عسرته عسرت حاله عسرت خلته عسرت سلسته عسرت أربعته عسرت حموشته عسر شدشته عسر شوعته عسرت شمونته عسرت شمونته قوصلي عسرت تشعت عسرت تشعت عسرت تشعت حادة كلتة سلسته أربعته حموشته شدشته شوعته شمونته تشعته عسرته عسرت حادة عسرت خلته عسرت سلسته عسرت أربعته عسرت حموشته عسرت شدشته عسرت شوعته عسرت شمونته عسرت تشعته عسرت تشعت حادة كلتة سلسته أربعته حموشته شدشته شوعته شمونته تشعته عسرته عسرت حادة عسرت خلته عسرت سلسته عسرت أربعته عسرت حموشته عسرت شدشته عسرت شوعته عسرت شمونته عسرت تشعته عسرت تشعته قوصلي إسرة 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 حادة كلتة سلسته أربعته حموشته شدشته شوعته شمونته تشعته عسرته عسرت حادة عسرت خلته عسرت سلسته عسرت أربعته عسرت حموشته عسرت شدشته عسرت شوعته عسرت شمونته عسرت شعته إسرة حادة كلتة سلسته أربعته حموشته شدشته شوعته شمونته تشعته عسرته عسرت حادة عسرت خلته عسرت سلسته عسرت أربعته عسرت حموشته عسرت شدشته عسرت شوعته عسرت شمونته عسرت تشعته إسرة إسرة قوصلي إسرة قوصلي